محکمہ کیچ میوزیم و کلچر کمپلیکس تربت ءِ بندوبوج ءَ شش روچی آرٹ ورکشاپ ءَ پد ہپتمی روچ بزاں مرچی یکشنبے ءَ ورکشاپ ءِ نیام ءَ ازمکارانی جوڑ کتگیں پینٹنگانی پدرائی مراگشے جم دارگ بوت۔ لبزانکی شخصیت و زانتکار گنی پرواز، گل حسن بلوچ، حاجی کریم بخش و اے دگہ لبزانکی و چاگردی مردماں تر و تاب کت، ازمکارانی کار ساڑات و برجم داشتگیں دیوان ءَ چہ ورکشاپ ءَ بہر زوروکیں آرٹسٹاں سرٹیفکیٹ دیگ بوت۔ آرٹ ءِ سینئر استاد زباد بلوچ ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اولیاں شکر گزار شمئے کہ میڈیا والیں، خاص کر شکیں بلائیں رولے مارا شما یک امپورٹنٹ یک اہمیتے دیگ ءَ۔ اچھی پد تو جستا ہے کہ ایشانی حب و واہگ ءِ بارہ، حب ایشانا سک باز ہستیں۔ اگاں من چک گپ بجنی، اگاں توسیپ بکنی، فائدہ نیستیں۔ شما رزلٹ ماشاءاللہ گندگیں گونڈوانی کہ ایشانا حب بوتا کہ اے اندازہ، اے کم مدت ءَ تاں کہ اے اندازہ کار کنگا ہیں۔ اور کہ ما ادا اتکگیں آرٹ سکگا، مطلب کہ مارا بزاں انچو دیر نہیں کہ ما انچو امپروومنٹ وتی توکا گندگا نہیں۔ تقریباً مارا بھی 5-6 ماہ اندازہ بیتی، ما ادا بزاں کلاس گرگا نہیں، ما دیستا وتی توکا امپروومنٹ انچو دیستا کہ اے کار ما مرچی بنائیتگاں، اے مئے فرسٹ ٹائمنگ بوتا، بزاں آئل پینٹ کتا اور اسکلپچر بنائیتگ۔ ما اسکلپچرز بنانگ سکتا، ما سارے اسکلپچرز آنی ما پلاسٹر آف پیرس دگہ ما مڈ یوز کرتا، پدا ما آئی ماڈل جوڑ کرتا، پدا ما کاسٹ کشتا، آئی سبا اسپرے پینٹ کرتا، پدا ہمے اسکلپچرز جوڑ کرتا۔ دگہ آرٹ ما جوڑ کرتا، آئل پینٹنگ ما ہمے کہ جو ما ساری کدی بھی نہ کرتا، اے سک شریں اپرچونٹی ہے، دگہ سک ٹیلنٹ ءِ کار ہے۔ اے پینٹنگ ءَ زبان ءِ ضرورت نہ انت کہ کسے ایشی ءَ ایکسپلین بہ کنت۔ اے آرٹسٹ ءِ وتی کمال انت کہ پینٹنگ وت قصہ وتی بیان کنگ ءَ انت۔ بلے پینٹنگ ہیل گرگ ءِ واستہ عمر ءِ بندش نیست، ہمک انسان پینٹنگ ہیل گت کنت۔ عکس کش امجد مراد و مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔